وتعالى في مقام آخر. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. صدقت يا رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شريف. اللهم صل على اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته أجمعين، وصل كذلك على جميع الأنبياء والمرسلين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. 4 ربيع الاول جي رات 1442 هجري 21 آڪٽوبر سن 2020 خميس جي رات گهوٽڪي شهر جي رحيم والي جي يوسف مسجد جي ڀرسان برادر مڪرم قاري محمد قاسم صاحب سيرت النبي صلي الله عليه وسلم جي عنوان سان هي پروگرام رکيو آهي. برادر مڪرم، برادر عزيز قاري سعيد احمد صاحب جي حڪم تي اوهان جمع سڳوري جي الله تعالي زيارت نصيب فرمائي آهي. موسم جي تبديلي جي ڪري طبيعت ۾ ڪجهه گڙٻڙ آهي. دعا ڪيو ته الله تبارڪ و تعالي اسان کي صحيح بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. دوستو، بزرگو ۽ ڀائرو، دنيا شرڪ ۽ ڪفر ۾ ٻڏل هئي. ماڻهو ماڻهوء جي عزت نه ڪندا ها. ملڪ ۾ ظلم هو. آقا صلي الله عليه وسلم جي ولادت کان پهريان، اچڻ کان پهريان، ماڻهو ڌرندا ها، نه راڻو هو نه راڻي. امن جي ڪا ڳالهه ئي نه هئي. ٿوري ٿوري ڳالهه تي جيڪڏهن جهيڙا ٿيندا ها ته قبيلن جا قبيلا تباهه. ابي جي عزت نه هئي، امڙ جي عزت نه هئي، وڏن جي عزت نه هئي، ننڍڙن تي شفقت نه هئي. ماڻهو ڪعبة الله جو طواف اگهاڙو ڪندا. ايڏا ماڻهو درندا ها جو پنهنجي نياڻين کي زنده پوريندا. ادب نه هو، حياء نه هو. گناهه ڪري ڪري ماڻهو جهنم جي ڪناري تي پهتا ها. الله تعاليٰ ٻاجهه فرمائي، اتم ۽ اعليٰ درجي وارو رسول جناب حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ سچو صلّي الله عليه وسلّم کي مبعوث فرمايو، جنهن اچي ڪري انهن ماڻهن کي جهنم جي ڪناري تان هٽائي ڪري جنت جي ڪناري تي پهچايو. دنيا جي اندر الله تعالي نبي موڪليو. ماڻهن مان الله نبي چونڊيا. الله يصطفي من الملائڪة رسلا ومن الناس. الله ٿو فرمائي اسان پنهنجا رسول چونڊيا ملائڪن مان يا ماڻهن مان. اوهان ملائڪن مان نبي نه ٻڌو. انسانن مان الله نبي چونڊيا. هر نبي مصطفيٰ آهي. مصطفيٰ جي معنيٰ چونڊيل. هر نبي چونڊيل آهي. پر الله تعاليٰ محمد مصطفيٰ کي چونڊيلن مان چونڊيو. هر نبي چونڊيل. حضور چونڊيلن مان چونڊيل. سبحان الله. مصطفيٰ جي معنيٰ چونڊيل. آقا صلي الله عليه وسلم کي جڏهن الله تعاليٰ نے دنيا ۾ جلوه افروز ڪرڻ جو ارادو فرمايو ته پهريان پهريان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ڄمڻ جي جاء جو انتخاب ڪيو ته ڪهڙي شهر ۾ موڪليان. ڪهڙي علائقي ۾ موڪليس؟ پوء الله تبارڪ و تعالي هن روء زمين جو وچ مڪو پاڪ ان اول بيت وضع للناس للذي ببڪة مبارڪا مڪو پاڪ برڪت وارو آهي جنهن ۾ الله جو گهر آهي جيڪو ساري جهان جي لاء هدايت جو دروازو آهي. ان شهر ۾ ٿيو. ان شهر ۾ قومون گهڻيون پيون رهن. قوم جي چونڊ کي قوم قريش قريش ۾ پاڙا گهڻا الله تعالي محمد مصطفيٰ جي پاڙي جي چونڊ ڪئي بنو هاشم بنو هاشم ۾ گهر گهڻا ها الله تعالي خواجه عبدالمطلب جو گهر چونڊيو عبدالمطلب کي پٽ 10 پٽ ها. باس عباسي چيائين ته الله سائين مون کي 10 پٽ ڏي ته هڪڙو پٽ قربان ڪندس. 10 ڄاوا، ماڻهن چيس بابا هاڻي پٽ ڪو ڪنهن کي ڪو ڪوڙو وڌو. ڪوڙو وري خواجه عبدالله جو نڪتو جيڪو مديني جي مير جو بابو هو. ڪسجندي ڪسجندي نبيء جو بابو بچي ويو. سو اٺ ان جي عيوض ۾ ڏنو. سڀني عربن فيصلو ڪيو ته ههڙو شهزادو ڪيئن ڪو هو. مديني جي مير جو بابو ڏاڍو سولو هو. عبدالله جي چونڊ ابو عبدالله. امڙ آمنه مهينو ربيع الاول جو. هن مهيني ۾ منهنجي سائين جي ولادت آ پر اختلاف. ڪي ٿا چون 7 تاريخ، 17 تاريخ، ڪي ٿا چون 9 تاريخ. مشهور 12. ان ۾ اختلاف آهي پر آقا صلي الله عليه وسلم جڏهن دنيا مان برقعو مٽايو ته اختلاف نه آهي اتفاق آهي متفق عليه معنيٰ 12 ربيع الاول سومر جو ڏينهن هو جو مديني جو مير هن دنيا مان برقعو مٽايو. حضور صلي الله عليه وسلم جي ڄمڻ جو مهينو ربيع الاول، شهر مڪو پاڪ، قوم قريشي، پاڙو بنو هاشم، ابو عبدالله، امڙ آمنه، ٽائيم ڄمڻ جو. رات پئي چوي الله محمد رات جو ڄمي ته مان شان واري ٿي پوان. ڏينهن پيو چوي الله محمد ڏينهن جو ڄمي ته مان مان وارو ٿي وڃان. رب فرمايو رات تون به گهٻراء نه ڏينهن تون به نه گهٻراء. رات وڃڻ واري هوندي ڏينهن اچڻ وارو هوندو منهنجو محمد ڪريم دنيا ۾ جلوه افروز ٿيندو. چئي به. هاڻي رات آ، هر ماڻهو گهر اچ. اوندهه بابا ڪاري رات. ٿورا باريڪ رکو. ڇڙو اوندهه نه ڏي مٿيان. سمجهي ٿو نه. بابا رات آ. ماڻهو گهر ۾، جانور گهر ۾، پکي گهر ۾. اوندهه. او جڏهن صبح صادق ٿيندو آ نه، ڪڪڙا آذان ڏيندا آهن. توهان جي گهوٽڪي ۾ ڏيندا آهن نه ڏيندا آهن؟ هو ٻار اٿندا آهن ٻار. وڏو ستو پيو هوندو. شيطان چوندو آهي نم نم ليلا طويلا وڏي رات تائين سمهه. ان ٽئي وتي هر ڪو اٿندو بابا رات وئي ڏينهن آيو. آقا صلي الله عليه وسلم جي ڄمڻ جو ٽئيم صبح صادق دنيا وارن کي ايڏي ڪي ڊر هو ته اهو مظلوم هو گهٻرايو نه ظلم جي ڪاري رات وئي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم تي هدايت جو نور اچي ويو اما تون به نه گهٻراء نياڻيون توهان به نه گهٻرايو بوجهه کان بچي ويو عورت جي عزت ٿيندي يتيمؤ توهان به نه گهٻرايو، توهان جي مٿي تي هٿ رکڻ وارو ڪائنات جو سردار مديني جو وير آهي. الله الله! امڙ آمنه فرمائي ٿي، جيئن جو منهنجو ٻچو منهنجي گود ۾ آيو. اما فرمائي ٿي، گهر ۾ ڏيئو پيو ٻري، روشني تمام ٿوري. اما فرمائي ٿي، هيئن جو نظر ڪيان، منهنجو ٻچڙو جو گود ۾ آيو، ايان جو نظر ڪيان ته سڄو ڪمرو نور سان چمڪي پيو، هيء جو نظر ڪيان سڄو مڪو نور سان چمڪي پيو. گهوٽڪي جا مسلمانو! اما فرمائي ٿي ڪمري مان ويهي ڪري هيء جو نظر ڪيان ته شام ملڪ جون ماڙيون به مان آمنه مڪي مان پئي ڏسان. ڏاڍا ته چئو سبحان الله. ايڏي ڇو ويو نبيء جو نور شام ملڪ ڏي؟ چو شام ملڪ ڏي، چو جناب ابراهيم علي نبينا عليه الصلوة والتسليم جي قبر ۽ ان دعا گهري. ڪعبة الله جي ٺاهڻ مهل دعا گهري. جڏهن منهنجو سائين ڄاوا حضور جي ڄمڻ سان. شام ملڪ ۾ جناب ابراهيم عليه الصلوة والسلام جي قبر تي محمد مصطفيٰ جي نور جي لاٽ لڳي. رب فرمايس ابراهيم! جنهن پٽ لاء دعا گهري هئي اهو محمد مڪي ۾ ڄايو اٿئي. الله الله! ڄمڻ جو ٽئيم چوڏهين صبح صادق جو سائين جن چيو پاڻ ٿا فرمائن حضور پرنور رحمت وارا نبي پيا فرمائن. دنيا جي اندر ماڻهو چوندا هلندا نبي ڄائو ناهي آيو آ. هڪڙا ٿا چون ڄائو آ، ٻيا ٿا چون نه آيو آ. اسان ديوبندين جو عقيدو، جمعيت علماء اسلام وارن جو عقيدو آ. سائين جن مڪي ۾ ڄاوا، مديني ۾ نبي ٿي آيا. مڪي ۾ ڄايا، بدر ۾ نبي ٿي آيا. مڪي ۾ ڄايا، احد ۾ نبي ٿي آيا. مڪي ۾ ڄايا، خندق ۾ نبي ٿي آيا. مڪي ۾ ڄايا، تبوڪ ۾ نبي ٿي آيا. الله الله. او گهوٽڪي جا غيرتمند مسلمان چئو محمد ڪريم جو ڄمڻ به مبارڪ آ ته چئو اچڻ به مبارڪ آهي. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ اوهان نه چئو ته شان محمد مصطفيٰ. هاڻي هيڏا چون ڄائو آ. هوڏا چون نه ڄائو آ، اچو ته پاڻ کان پڇون ته سهڻا تون ڄائو آ يا آيو آ؟ پاڻ کان پڇو سائين توهان ڄايا هو يا آيا هو؟ پاڻ فرمايائون، فرمايائين ته انما ولدت مطهرا، جيڪو ڏاڍو سبحان الله چوندو مون سان گڏ مديني هلندو، جيڪو هوريان چوندو پنڌ ويندو. گهوٽڪي وارا پنڌ ويندي 3 سال لڳندئي، ڏاڍو سبحان الله چوندو جهاز ۾ ويندي ته 3 ڪلاڪ لڳندئي. وڃي مڪو مدينو ڏسي مڪي ۾ جلال آ مديني ۾ جمال، هوڏي رب العالمين جو گهر، هوڏي رحمت للعالمين نبي جو گهر. پاڻ فرمايو انما ولدت مطهرا، مان ڄايم ته پاڪ ٿي ڪري ڄايم، انما ولدت مغسولا، مان ڄايم ته مان کي غسل به ٿيو هو، انما ولدت مڪحولا، مان ڄايم ته مون کي سرمو به پاتل هو. الله الله، سائين فرمايو انما ولدت معطرا، سائين فرمايو مان محمد ڄايم ته خوشبودار ٿي ڪري ڄايم. تنهنجي ۽ منهنجي ۽ نبي سائين جي ڄمڻ ۾ فرق آ. تون ڄائين ته ڪنهن کي پتو ئي نه پوي. پوء جڏهن بابي ٻڌائي ته سائين مان کي 36 لکڙو ڄائو آ. خبر پئي همراهه کي پٽ ڄائو آ. پوء جڏهن همراهه سيرا پيون مايون چون گهر ۾ ڇا ٿيو آ ٿي پٽ ڄائو آ. منهنجو سائين ڄاوا ته مڪي جي ڪنڊ ڪنڊ گهر گهر ۾ مٺي محمد جي ڄمڻ جي خوشبو پهچي وئي. امان به فرمائي، مان ارادو ڪيو، مان ته سرمو ٺاهي رکيو هو نه، ٻچڙو ڄمندو نه، مان سرمو پارائينديمانس، مان لٽڙا پارائينديمانس. امان فرمائي ٿي، ارادو ڪيم ته غيب کان آواز آيو، آمنه! تڪليف نه ڪر، اسان تنهنجي بطن مبارڪ مان پنهنجي محبوب کي پاڪ ۽ صاف ڪري موڪليو آهي. سرمو به پاتل، سيد به ڏتل، ناڙو به وڍيل، طوهر به ٿيل، ڄمڻ سان سجدي ۾ هليا ويا. مڪي جا ماڻهو ڊوڙندا آيا، واهه جو ٻچو، واهه جو ٻچو، خدا جي ذات جو قسم، هر ڪو پيو چوي اسان نالو رکو، اسان نالو رکو، ڪو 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 پيو چئي عبدالله، ڪو پيو چئي عبدالعزيٰ، ڪو پيو چئي عبدالمناف. اما آمنه مديني جي مير جي امڙا چوي ٿي، او مڪي وارو! توهان نالو نه رکو، جنهن ڏنو آ ان نالو پاڻ رکيو آ. آمنه ڇا نالو رکيو اٿسي؟ امڙا آمنه فرمائي ٿي مڪي وارو. اها ئي آمنه مڪي جي جبلن ۾ ٻڪريون چاريندي هئي. ٻڪريون تنگ ڪن، پٿر منهنجا پير ڇني ڇڏن، کوهه تي وڃان ته ڏول ڀري ڪري هڪ هڪ مان ٻڪري کي پيئڻ. اما فرمائي ٿي مڪي وارو، ماين جا پيٽ وڏا ٿيندا آهن، مان کي پتو نه پيو ته ڪو پيٽ ۾ ٻچو آ. خبر تڏهن پئي جڏهن ٻڪريون پويان پيون هلن. جبل تي چڙهان ته ڪپهه وانگر نرم، وڃان ڪڪر ڇانو ڪن. اما فرمائي ٿي کوهه تي وڃ، پاڻي پاڻ استقبال ڪري منهنجي قدمن ۾ پيو اچي. اما فرمائي ٿي او گهوٽڪي جا مسلمانو! مديني جي مير امام الانبياء جي امڙ آمنه فرمائي ٿي، مڪي وارو! مان ستي پئي آهيان، آواز پيا اچن، اوگرائجان ته مشڪ عطر کان وڌيڪ خوشبو، منهنجو پيٽ پيٽ جيترو هو، پيٽ وڏو نه ٿيو. اما فرمائي ٿي، آواز پيا اچن، ڇا پيا اچن؟ آواز پيا اچن ته بشريٰ لڪ يا آمنه فانڪ قد حملت بسيد الاولين والآخرين. ڏاڏا ته چئو مديني جي مير جو شان پيو بيان ڪريان جو مديني جي مير جو شان وڌي، گهوٽڪي جي مسلمانن جو ايمان وڌي. او آمنه بي بي مبارڪه هجن. او آمنه بي بي مبارڪه هجني، تنهنجي پيٽ ۾ ڪو معمولي ٻچو ناهي، اڳين ۽ پوين جو سردار آ. اهو ٻچو ڄمئي ته نالو وجهان فسميه محمدا. يار مان بيمار آهيان ڏاڍي جو سبحان. يار ٻئي ڪنهن جو جلسو هجي ته نه اچان ها فرما. ڀائو برادر عزيز سائين قاري امين دين صاحب رحمه الله نور الله مرقده الله ان جي قبر تي ڪروڙها رحمتون فرمائي. سبحان الله. جنهن گهر گهر ۾ گهر گهر ۾ وستي وستي واهڻ واهڻ جي اندر تجويد کي عام ڪيو حضرت سائين مدني صاحب جي الله صحت ۾ عمر ۾ برڪت فرمائي. سبحان الله. حضرت سائين امين دين صاحب رحمه الله جو مان شاگرد آهيان. ان جي ڪري منهنجو استاد گهراڻو چيم ڪهڙو به حال آ حاضري ضرور لڳرائيندس الله منهنجي حاضري قبول فرمائي. چئو يار. سبحان الله. او دوستو مديني جي مير امام الانبياء صلي الله عليه وسلم جي امڙا آمنه چوي ٿي، مڪي وارو توهان نالو نه رکو، جنهن ڏنو هن نالو پاڻ رکيو، آمنه تنهنجي پيٽ ۾ ڪو معمولي ٻچو نه هو، اڳري پوئين جو سردار اهو ٻچڙو ڄمئي ته نالو رکجانس محمد، محمد، ڀئو گهوٽڪي وارو محمد ڇا کي چئبو؟ آ ته ٻڌايو، خدا جي ذات جو قسم آ، محمد جي معنيٰ تعريف ڪيل، محمد جي معنيٰ واکاڻيل، محمد جي معنيٰ ساراهيل، محمد ان کي چئبو جنهن جي تعريف آسمان ۾ هجي، محمد ان کي چئبو جنهن جي تعريف چنڊ ۾ هجي، سج ۾ هجي، ستارن ۾ هجي، محمد ان کي چئبو جنهن جي تعريف زمين ۾ هجي، وڻن ۾ هجي، جبلن ۾ هجي، هيڏي نظر ڪر ته پکين ۾ هجي، محمد ڇا کي چئبو جنهن جي تعريف جناب آدم نبي ڪري، جناب نوح نبي ڪري، جناب دائود نبي ڪري، جناب موسيٰ نبي ڪري، محمد ان کي چئبو جنهن جي گهر جناب ابراهيم نبي ڪئي، ربنا وابعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياتك ويعلمهم الڪتاب والحڪمة ويزڪيهم انك انت العزيز الحڪيم. اطلاع ڪري ميدان او مولا ڪريم اسان تنهنجو گهر بيت الله ٺاهيو ان کي آباد ڪرڻ جي لاء استاد کپي اهو محمد جنهن محمد جي ڪري آسمان کي بلنديون مليون، جنهن محمد ڪريم جي ڪري چنڊ ۾ چانڊوڪي آئي، سج ۾ روشني آئي، ستارن ۾ سونهن آئي، جنهن محمد ربي جي ڪري زمين کي ويڪر ملي، جنهن محمد ربي جي ڪري جبلن کي مضبوطي ملي، جنهن محمد ربي جي ڪري الله او منهنجا مولا کير ۾ مزو آيو، مکڻ ۾ مزو آيو، گلن ۾ خوشبو آئي، الله الله جنهن محمد ربي جي ڪري ماکي مٺي ٿي، الله اهو محمد منهنجي پٽ اسماعيل جي اولاد مان ڏيندڙ محمد ان کي چئبو جنهن جي گهر جناب ابراهيم نبي ڪئي، محمد ان کي چئبو جنهن جي بشارت عيسيٰ نبي ڏني ته مبشرا برسول ياتي من بعد اسمه احمد، محمد ان کي چئبو جنهن جي تعريف تورات ۾ لکيل، زبور ۾ لکيل، انجيل ۾ لکيل. الله الله او گهوٽڪي جا غيرتمند مسلمان محمد ان کي چئبو جنهن جي تعريف خود الله پاڻ قرآن ۾ ڪري ته ورفعنا ورفعنا لک ذڪرک. سبحان الله. دادا چئو. سبحان الله. محمد سان چئو. سبحان الله. الله مدينو گهمائي وئي. محمد ان کي چئبو آ جو تون محمد چئو ته تنهنجا چپ ٻه دفعا پاڻ ۾ چميون ڏيندا. سبحان الله. نالو به چونڊي. نالو به گهر به ابو به شهر مڪو چونڊي. چونڊ ڪئي. ابو عبدالله چونڊئي امڙ آمنه. آمنه معنيٰ امن واري. آمنه معنيٰ امانتدار. الائي ڪيتريون مايون مديني جي مير امام الانبياء جي بابي سائينء ڏي نياپي به موڪل، مون سان شادي ڪر. هو به چئي مون سان ڪر. هو به چئي مون سان ڪر. پر الله مديني جي مير جي امڙ کي چونڊيو. آمنه، آمنه معنيٰ امن واري. آمنه معنيٰ امانتدار، آمنه معنيٰ امن واري. هيء مائي اهڙو ٻچو ڄڻيندي جنهن جي ڄمڻ سان ملڪ ۾ امن ئي ايندو. جيڪو نبي امانتدار نبي هوندو. امان به چونڊي. کير پيئڻ واري دائي حليمه به، چئو نه سبحان الله، کير پيئڻ واري دائي حليمه، توجه ڪرو، خدا جي ذات جو قسم آ، او ڪلمي وارو مسلمانو، حليمه، مائي حليمه، مڪي پاڪ ۾ مايون آيون ٻالا کڻڻ جي لاء، جيڪا به اچي پئي، موٽي پئي وڃي، ڇا جي لاء چي ابو ڪونهيس، اسان کي پئسا ڪير ڏيندو؟ توجه ڪر، توجه ڪر، اما حليمه، چاچي ننڍڙي، پاڻ به مور، هوريان هوريان مڪي پاڪ ۾ آئي. الله الله، بالا دا جنم آئي دائي، ڏاڍي دير سان آئي. هتي وڏيرن جا ٻار کڄي ويا، هڪڙو ٻار جنهن کي ابو ڪونهي، امڙا ڇڙو يتيم. اما امڙا ٿي چوي، اما حليمه ٿي چوي، مان کي ان جي در تي ته وٺي هلو. اڃا دروازو کڙڪوئي، اندران آواز آيو، ڪير؟ اما منهنجو نالو حليمه، اما مان سعوديه قبيلي جي آهيان، شام ملڪ کان هلي آهيان، اسان جي ملڪ ۾ ڏڪر پيو، آيم ڪو ٻچڙو کڻي اچان ته ڪي پئسا ملن. امڙا امڙا چوي ٿي، مائي حليمه، ٻارڙو آهي، ابو ڪونهيس. امڙ، ابو ڪونهي ته تون ته ڪجهه ڏيندينء. ادي مان ڇا ڏينديمانء، مان غريب مسڪين، منهنجو ٻچڙو يتيم، کڻي وڃ، آڻجانء، توکي ڇڏينديمانء. اما حليمه ٿي چويس، آمنه بي بي در ته کول، او رحيم والو، او گهوٽڪي وارو، اچو ته مديني جي مير جي بچپن ٻڌايان، محمد مصطفيٰ جو شان ٻڌايان، جمال مصطفيٰ ٻڌايان، ڪمال مصطفيٰ ٻڌايان، اسم محمد، جسم محمد، رحمت محمد، شفقت محمد، همدرديون وفاداريون، الله الله، امان جي در ته کول، دروازو کلي ويو، حليمه ساڻ جا قدم جيئن جو اندر پهچندا ويا، ڏسي ڪري چئي ٿي، امڙ، تون ڪيئن ٿي چئين، اسين غريب مسڪين، اڄ تنهنجي گهر ۾ اهڙي خوشبوء جو قيصر ڪسريٰ جي بادشاهه جي محلاتن ۾ به ناهي. چوي ٿي، مائي، سچ ٿي چئين، اسان کي ايڏي طاقت ناهي جو اسان اهڙي خوشبو وٺون، هيء خوشبو ڪاڏهون آئي آ؟ چوي ٿي، جنهن ٻچڙي کي کڻڻ آئي آ، ان منهنجي محمد جي خوشبو اٿئي، امڙ ٻچو ته ڏيکار. اما حليمه ٿي چوي، آيم، حضور جي مٿان اڇي يمني چادر پئي هئي. اما آمنه مٿڻ کان بيٺي، اما حليمه پيرڻ کان بيٺي. اما ٿي سمجهي، مان سمجهيم ته ٻچو ننڊ پيو هوندو. نه نه نه، هيء چادر هٽي وئي. اما فرمائي ٿي، منهنجي نظر ٻچي جي چهري تي پئي، مان سمجهيم ته ننڊ پيو هوندو. نه نه، هيء جو نظر ڪيان، ٻار ننڊ پيو نه هو، جاڳي پيو، پر ٻئي هنڌ ڪونه پيو ڏسي. اما حليمه فرمائي ٿي، محمد مون ڏي ڏسي ڪري مرڪي پيو هو. چئو نه سبحان الله. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ مقام محمد مصطفيٰ شان اما آمنه نعرہ تڪبير. چئو نه سبحان الله. دوستو اما فرمائي ٿي مان بيمار، اما حليمه چئي ٿي مان بيمار، ٻچڙي کي مان کنيو هيئن ڀاڪر پائي مون ڏي ڏس ڀاڪر پائي هيئن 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 ڏسو ڏسو ته الله جو نالو کڻ هيئن چمي ڏئي سيني سان لڳايم ته منهنجو سڪو پاسو سائو بڻجي ويو، لونء لونء ٺري پئي. سبحان الله. چويس ٿي، امڙ، او آمنه صاحب، روپيو نه ڏي، الله جي نالي تي محمد ڏي ته مان کڻي وڃان. سبحان الله. امان ٿي چوي، اڳي ريڪي پيسا پئي چوي، چي بس غلطي آ، چي هڪ شرط سان ڏينديمانء. ڪهڙو؟ چوي ٿي، کڻي وڃ، جڏهن گهمڻ جهڙو ٿئي ته کڻي اچجانس واپس. سبحان الله. پوء مان هن کي پنهنجي ابي جي قبر ڏيکاري ايندس. ٻڌو ٻڌو. سڄڻ اما جي پيٽ ۾ آ. منهنجي سائين جو بابو سائين خواجه عبدالمط خواجه عبدالله چيو آمنه مان وڃان ٿو واپار تي. مان ايندس موٽي ٻڌو ٻڌو مان ايندس موٽي منهنجو انتظار ڪجانء. ۽ جي جڏهن مان اچان نه منهنجي اچڻ جو ٻڌي استقبال ڪجانء. اما فرمائي ٿي ويو قافلا موٽيا پيا اچن. مان انتظار ڪيو استقبال جي لاء ڪنڊ تي بيٺم گهر کي ٻوهاري ڏنم منهنجو سرتاج ٿو اچي، منهنجو شوهر ٿو اچي. اما فرمائي ٿي، مان هيء نظر ڪئي، پاڙي وارا ماڻهو سڀ آيا پر منهنجو مڙس نه آيو. پڇيم، عبدالله نه آيو؟ چيو، آمنه تنهنجو مڙس اچي پيو پر رستي ۾ بيمار ٿي پيو. مديني واري پاسي ڏي، اتي فوت ٿي ويو، اتي پوري آيا هوس. حليمه، منهنجي پٽ کي کڻي وڃ، گهمڻ جهڙو ٿئي نه، پوء کڻي اچجانس. مان هن کي مديني واري پاسي ڏي پنهنجي پيء جي قبر ڏيکاري ايندس. بابا فرمائي ٿو، ٺيڪ آ. سائين کي کڻي هلي. پويان ڪتاب سيرت جا لکن ٿا، اما آمنه پويان، ادي بي بي بيهه ته. بيٺي. سائين کي چمي ڏني اما آمنه. چوي ٿي، حليمه، منهنجي پٽ جي پارت ٿئي. هائو امان گهٻرائي نه. وري پاڪ نبي امام الانبياء کي کڻي هلي. وري آئي ادي ڌيء. وري چميون ڏنئي ڀاڪر پائين. چوي ٿي حليمه منهنجي پٽ جي کير جو خيال ڪجانء. هائو امڙ. وري پويان آئي. اما حليمه ٿي چوي ماء کي پنهنجو ٻچو ڏاڍو پيارو آ نه ڏيندي. شايد متان موٽائي نه وڃي. دل پڪي ڪري چيومانس، آمنه! امڙيون ڏاڍيون ڏٺم پر تو جهڙي ماء مان نه ڏٺي. ايڏو ٻار سان پيار اٿئي جو ڇڏي ئي نه ٿي. امڙ آمنه روئي ويٺي. حليمه سچ ٿي چيو، واقعي منهنجو هڪڙو مان کي پيارو آ. او مائي حليمه ڳالهه ٻڌ، الائي ڪيترا ٻار پاليا هوندئي، واقعي مون جهڙي ماء نه ڏٺي هوندئي، تو به الائي ڪيترا ٻار پاليا هوندا، پر منهنجي ٻچڙي جهڙو وري ٻچو ئي ڪونه مليو هوندئي. سچ ٿي چوي، سچ پئي چوي، جي ٻاهر نڪتي، هن جو مڙس حارث بيٺو. غريب ها، پئسو ڪو نه هو، ڏڪر جو زمانو هو. ويچارو ويٺو ڏاچي به ڏبلي، جيئن جو نڪتي نه اما حليمه ته پڇيس ٿو، حارث پڇيس ٿو، حليمه ٻارڙو مليو؟ سڄڻ کي لڪائي پئي اچي هيء، متان آمنه کسي نه وڃي. ٻاهر جو نڪتي، چويس ٿو، حليمه ٻارڙو مليو؟ هيڏي هيڏي مون ڏي مون ڏي ڏس. اوهان جيڪي مون ڏي ڏسو ٿا سبحان الله چئو. ۽ جيڪي نه ٿا ڏسو ٻئي هٿ کڻو. يار پڪا ڏاڍا هو. واه سلام اٿو واقعي متوجه آهيو دوستو الله توهان کي برڪت ڪري آمين چئو. آمين. ٻاهر نڪتي حارث بيٺو. حليمه ٻارڙو مليو. چويس ٿي حارث مبارڪ ٿئي مبارڪ. ڇو؟ چي ٻچو اهڙو مليو جو وڃي خير ٿيو. الله الله. او گهوٽڪي جا غيرتمند مسلمان توکي به مبارڪ مانکي به مبارڪ. خدا جي ذات جو قسم. سڄي دنيا جي مسلمانن کي مبارڪ توهان اسان کي اهڙو مٺو محمد ڪريم مليو جو اسان گنهگارن جا ٻيڙا پار ٿي ويا. چئي ڏي نه سبحان الله. وڃي ٿي اڳيان اڳيان ويٺي اما حليمه پوء اڳيان ويٺو حارث پويان ويٺي اما حليمه وچ تي آقا صلي الله عليه وسلم کي ويهاريو هاڻي ڏاچي کي هلائين نه هلي. ڏاچي الائي ڇا ٿيو سوٽليون پيا هڻن ته اٿ متان مائي ٻار نه کسي وڃي. اما حليمه لهي ۽ ڏاچي سان مخاطب ٿي ها سيرت جا ڪتاب لکن ٿا سامهون بيهي چويس ٿي ڪيڏي ته بي نصيب آ. سائين کي ڏيکاري چوي ٿي هي سهڻو مون کي مليو ته منهنجون بيماريون دور تنهنجون نه ٿيون ڇا؟ روايت ۾ اچي ٿو ته ڏاچيء جي اکين مان پاڻي وهي ويو ڇو ته ڏاچي به مٺي محمد کي سڃاڻي پئي. حليمه مان ڪيئن هلان؟ تنهنجو مڙس اڳيان. ڪائنات جو سردار پويان نه هلندس اشارو ڪيائين. مائي سمجهي وئي. مڙس کي چيائين تون پويان ويهه. پويان ويٺي. پاڻ اڳيان اما حليمه آقا صلي الله عليه وسلم کي گود ۾ ويهاري ڏاچيء جي مهار ڇڪيائين. ڏاچيء چيو، حليمه لڪڻ نه هڻجانء. تيز تيز پئي وڃي. گهوٽڪي جا مسلمانو جيڪي ٻه ڏينهن ٽي ڏينهن ٻار کي کڻي نڪتو هو، اما حليمه جي ڏاچي انهن کان گذر ڪيون پئي وڃي. ماڻهو پيا چون، مايون پيون چون، اري حليمه، حليمه، ٽوڪ خاطر چون پيون حليمه ويچاريء کي ٻار نه مليو. ڪي پيون چون اڌ کان موٽي آئي. ڪي پيون چون حليمه ڀلا ڏي خبر ٻچو نه مليو، ڏاچي سودو ڪري آئي. الله الله اما حليمه ٿي چوي نه نه اڌ کان به نه موٽي آهيان، مڪي وئي آهيان. اڙي تهان بي نصيب مان نصيب واري. هائو. ڏاچي به ساڳي، حارث به ساڳو، حليمه به ساڳي، خدا جي ذات جو قسم، آقا صلي الله عليه وسلم کي مٿي کڻي چئي ٿي، اڙي هن ڏاچيء جو سوار تبديل آ، هيء جو منهنجو سائينء کي ڪيائين، خدا جي ذات جو قسم، 299 جاين جا به واٽ بڻجي ويا ها. ڏسي ڪري چون جون ڪاڏهون آندئي؟ اسان کي لڳو نه پيو. ڪالهه هو لئي حليمه چي ٿي مڪي مان آندو ڪهڙي جاء تان آندئي چي آمنه جي ڳوٺ مان ڪڍي آئي آهيان. اما حليمه فرمائي ٿي مان گهر جو ويم بسم الله ڪري سڄي پاسي واري ٿڃ پياري مانس منهنجي سائينء پيتي. مون کي ٻيو به پٽ هو جنهن جو نالو عبدالله ڦيرائي وري هيڏانهن ڪيومانس ته ڪنڌ سان هيئن ڪيائين ته نه اما مان عادل نبي آهيان اهو منهنجي ڀاء عبدالله رضائي جو حصو آهي. اسان جو نبي امانتدار ڄائو آهي ته ڀاء جو حصو کنيو آهي. تون ڀاء سان پيو وڙهين. ٻن ڦٽن تي ڀاء ماري ڇڏي، هزار تي ڀاء ماري ڇڏي. بچپن ۾ اسان جو نبي ڄمندي ڄام ها گهوٽڪي وارو. خدا جي ذات جو قسم اما فرمائي ٿي هيء مان ٻڪريون چارڻ جو منهنجي ڌيء وڃي هيء واپس جو موٽي ته شام جي ٽائيم تي ٻڪرين جي ٿرڻ مان کير وهي. هو ٻيون به چون ته ڪهڙي ڪاري جون ڪاهي وڃو ان کي چون پيا اوڏهين ڪاهي وڃو جاڏي حليمه جون ٻڪريون ويون. هن کي خبر نه هئي ته حليمه جي گهر ۾ رحمت جو سج لهي آيو، چنڊ لهي آيو، رحمت جو ڏينهن به هوس. سائين جن جڏهن گهمڻ جهڙا ٿيا، تقريباً 6 سال حضور جي عمر ٿي. اما حليمه وٺي آئي. پاڪ نبي امام الانبياء ننڍڙا. جيء جو آئي. چئي آمنه بي بي تنهنجو پٽ گهمڻ جهڙو ٿيو اٿئي. ابا فرمائي ٿي، چئي ڪر او ٻانهيء کي چئي ام ايمن تيار ٿي، حضور جي امڙ به تيار ٿي، سائين جن کي به تيار ڪرو، هاڻي وڃن ته ننڍڙو قافلو مڪي کان نڪتو. خواجه عبدالمطلب چويس ٿو، امڙ جي منهنجا بابا ڪاڏي پئي وڃين؟ بابا سائين مان وڃان ٿي مديني واري پاسي ڏي، محمد کي پنهنجي ابي جي قبر ڏيکاري اچان. اما محمد جي پارت اٿئي؟ هائو بابا. امڙ خيال ڪجانس، متان جيڪو واپس ورتيون اچجانس. هائو بابا سائين، حضور پرنور رحمت واري نبي فرمايو، منهنجي امڙ مان کي هلندي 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 بابا سين جي قبر تي پهتس، متان بيهي ڪري چوي ٿي، السلام عليڪم يا عبدالله، اي عبدالله منهنجا سلام قبول ڪر، او منهنجا سردار منهنجا سلام قبول ڪر، عبدالله تو چيو ته مان موٽندس، انتظار ڪجانء، استقبال ڪجانء، عبدالله مان تنهنجو انتظار ڪيو، تنهنجي اچڻ جو ٻڌي مان استقبال ڪيم پر تون نه آئين، عبدالله تنهنجي امانت منهنجي پيٽ ۾ هئي، الله توکي پٽ ڏنو آ، ڏاڍو سهڻو آ. جنهن جو نالو مان محمد رکيو آ. عبدالله، اهو محمد اڄ 6 سال ان جي عمر ٿي وئي آ. اڄ تنهنجي قبر جي مٿان بيهي ڪري اهو محمد به سلام ٿو چئي. عبدالله قبر مان نڪري آ، پنهنجي پٽ محمد جو چهرو ته ڏسو، اکڙيون ته ڏسوس، چپڙا ته ڏسوس، نڪ مبارڪ ته ڏسوس، هٿڙا ته ڏسوس. او عبدالله، پنهنجي پٽ جي هلڻ جي لون ته ڏسو. آئون منهنجي سائينء جي امڙ، مان گهور وڃان، قربان وڃان. حضور جي اکين جي به تعريف ڪرو. الله الله، عالم ارواح جي اندر، لوح محفوظ جي اندر هي قرآن روان پيو هو. ان قرآن ۾ محمد جي اکين جو بيان اڳي ئي لکيل هو. فرمائي ته ولا تعد عيناک عنهم ما زاغ البصر وما طغى. الله الله، چوي ٿي او عبدالله، اٿي پنهنجي پٽ جو چهرو ته ڏسو. رب ٿو فرمائي والضحي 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 والليل اذا سجى. رب چوي قسم آ منهنجا سهڻا تنهنجي چمڪندڙ روشن چهري جو، قسم آ مان کي تنهنجي عنبرين زلفن جو. الله الله، امان ٿي چوي، امان ٿي چوي، عبدالله نڪري آ پنهنجي پٽ جو هلڻ جي لوڏ ته ڏسو. رب قرآن ۾ فرمائي ڇڏيو هو، لا اقسم بهذا البلد، قسم آ هي شهر مڪي جو. الله تون مڪي جا قسم ڇو ٿو کڻين؟ هن ۾ آب زمزم نه منهنجا سهڻا، لا اقسم بهذا البلد، رب ڀلا قسم ڇو ٿو کڻين؟ هن ۾ مزدلفو آ نه منهنجا سهڻا، سائين عرفات نه منهنجا دلبر، سائين تنهنجو گهر بيت الله، نه نه نه، سائين ڇا جي لاء ٿو کڻين؟ فرمائي ٿو وانت حل بهذا البلد، منهنجا سهڻا تون جو ٿو گهمين، جنهن شهر ۾ تون گهمين ٿو ان شهر جا قسم مان الله قرآن ۾ پيو کڻان. چئو نه سبحان الله. اي محبت سان چئو. سائين جن فرمايو منهنجي اما روئي پئي. محمد اچ پٽ. سائين فرمايو مان ڊوڙي وڃي اما کي ڀاڪر ڀيري ڏي، ڀاڪر مار. امڙ فرمايو پٽ محمد اچ ته هل، هي تنهنجي بابي جي قبر. هي ڏس اڄ ته هلون، تنهنجو بابو اوڏهه ويو اڄ ته ڪوئي نه موٽيو. هل ته هلون. اڳتي آياسين هڪ جاء ابو، اتي منهنجي امڙ ويٺي. مان کي سڏ ڪيو، او پٽ محمد، جي امڙ. هيڏي ته. حضرت فرمايو، امڙ ڀاڪر پاتو. ڀاڪر پائي مان کي چمي ڏنئي. چپڙن تي پئي چميون ڏي، اکڙين تي پئي چميون ڏي، ڳلڙن تي پئي چميون ڏي. چيومانس، او منهنجي جيجل امڙ، اڄ پيار جو انداز تمام نرالو آ. ايڏو پيار اما، ڇا جي لاء ايڏو پيار؟ حضور فرمايو، منهنجي امڙ مان کي چيو، پٽ محمد ويجهو آ ته مان سڪ لاهيانء. ڪهڙي خبر متان تنهنجي اما توکان موڪلائي وڃي، موڪلائي وڃي. خدا جي ذات جو قسم، توجه ڪجانء. حضور فرمايو، اما سان ڀاڪر پائي چنبڙي پيم، اما سان ڀاڪر پائي چنبڙي پيم. منهنجي امڙ ائين پيار ڪندي ڪندي مون کان موڪلائي وئي. ڇا ان ٻار جو منظر هوندو؟ جهنگ ۾ اما ابي جي قبر ڏيکارڻ آئي. اما پاڻ هلي وئي. اڙي مڪي جا مشرڪ پيا چون ته قد ودعک ربک، محمد کي رب ڇڏي ويو. سائين جن چيو، منهنجا مولا، مان ڪعبة الله ۾ تنهنجي توحيد بيان ڪئي، ماڻهن ميڻا ڏنا، سهڻا رب، مان برداشت ڪيو، مان کي پٿر هنيو، مان برداشت ڪيو، الله، او منهنجا مولا، اٺ جو اوجهه وڌو، مان برداشت ڪيو، هنن ياسر کي ماريو، شهيد ڪيو، مان برداشت ڪيو، هنن بي بي سميه کي ٻه ڌڪو، مان. مان برداشت ڪيو. الله هن زمير جون اکيون ڪڍيون مان برداشت ڪيو. او منهنجا مولا، او منهنجا الله، هن بلال کي تتي ريتي تي سمهاريو، سيني تي پٿر رکيو مان برداشت ڪيو. الله، الله، هاڻي ته لقد ودعک ربک، محمد کي رب ڇڏيو، اها ڳالهه مان برداشت نه ٿو ڪيان، مان ته غار جي اندر ويهي ڪري تنهنجي عبادت پيو ڪيان. اقرأ باسم ربک الذي خلق واري تار تو ڳڙي، تو ڳڙي، هاڻي اها ڪيئن ٿي ٽٽي؟ الله فرمايو، جبريل، جي رب جليل، وڃ منهنجي سهڻي کي چئو، الله ٿو فرمائي، والضحيٰ والليل اذا سجيٰ، سهڻا قسم آ مان کي، سهڻا قسم آ مان کي وحيء جو، جڏهن وحي ايندي آ، ملڪ ۾ روشني ٿيندي آ، ظلم ويندو، اوندهه ويندي، شرڪ ويندو، توحيد جا نعرا لڳندا، سهڻا ابوبڪر پيو اچئي، عمر پيو اچئي، عثمان پيو اچئي، علي پيو اچي، بلال احد احد جا نعرا پيو هڻي، والليل اذا سجيٰ، قسم وحيء جي بند ٿيڻ جو، منهنجا سهڻا، ڪڏهن ڪڏهن وحي بند به ٿيندي آ، محب جو محبوب ڏي نياپو نه اچي، منهنجا سهڻا، سڪ ۾ اضافو ٿيندو، والضحيٰ، مولانا ٿانوي رحمة الله عليه معنيٰ ڪئي، والضحيٰ، والضحيٰ، والضحيٰ والليل اذا سجيٰ، او منهنجا سهڻا، قسم آ مان رب ڪريم کي تو محمد ڪريم جي چمڪندڙ چهري جو. ڏاڍا ته چئو سبحان الله. ڇا ته خلق آئي آ، آواز ٿورڙو آ. يار اڄ ته سبحان الله علي چئو ته عمران ته ٻڌي. سبحان الله. نيازي ته ٻڌي. ۽ ڪو نيازي ڪو ٿي ويو. ننڊ ڦٽي وئي ته چئو انشاء الله هاڻي ڏينهن ڳڻندس. چئو ويندو. او ڪلمي وارو تون ڇڙو سست نه ٿي چستي سان چئو سبحان الله. محبت سان چئو سبحان الله. يار ماڻهن کي لالچ وڏي آ، مان چوندو آهيان جيڪو ڏاڍيان سبحان الله چوندو گڏ مون سان مديني هلندو. يار جيڪو هوريان چوندو پنڌ ايندو. پر جيڪو ڏاڍيان چوندو ٽن ڪلاڪن ۾ پڄندو. هيل ويندي مديني ۾ روزا نصيب ٿيندئي. رياض الجنت ۾ نفل نصيب ٿيندئي. او گهوٽڪي جا غيرتمند مسلمانو رب ٿو فرمائي والليل اذا سجا قسم آ تنهنجي عنبرين زلفن مبارڪن جو. ما ودعک ربک سهڻا تنهنجي رب توکي نه ڇڏيو آ، نه منهن موڙيو اٿئي نه ڇڏيو اٿئي. وللآخرة خير لک من الاوليٰ سهڻا تنهنجي لاء دنيا کان آخرت ڀلي. پاري زندگي کان پوئين زندگي ڀلي، عالم ارواح ڀلو، پر امان جي پيٽ ۾ آهيان ڀلو، تنهنجي ولادت آهيان ڀلي. هيڏي ته توجهه ڪر، تنهنجي بچپن ان کان وڌيڪ بهتر، جواني وڌيڪ بهتر، جوانيء ۾ عبادت ڪرڻ وڌيڪ بهتر، شادي بهتر، قرآن جو نازل ٿيڻ بهتر، مڪي جي در در تي وڃڻ بهتر، او منهنجا سهڻا، مڪو ڇڏي مديني وڃڻ بهتر، بدر ۾ اچڻ بهتر، احد ۾ اچڻ اڃا بهتر، وللآخرة خير لک من الاوليٰ، پهرين زندگي کان پوئين زندگي بهتر، سهڻا، او منهنجا دلبر، مڪي جي فتح اڃا بهتر، حتيٰ يرد الي ارذل العمر، ماڻهو جيئن پوئتي ٿيندو ويندو آ، ان جي هر شيء پوئتي ٿيندي ويندي آ. الله الله سهڻا جيئن توهان پوئتي ٿيندا ٿا وڃو تيئن توهان جو شان افضل ٿيندو پيو وڃي. ڏاڍا ته چئو سبحان الله. والضحيٰ. والضحيٰ، قسم آ تنهنجي چهري جو، والليل اذا سجيٰ، قسم آ تنهنجي عنبرين زلفن مبارڪن جو، ما ودعک ربک وما قليٰ، سهڻا تنهنجي رب نه توکي ڇڏيو آ نه منهن موڙيو اٿئي، وللآخرة خير لک من الاوليٰ، سهڻا پهرين زندگي کان پوئين زندگي بهتر. دنيا مان برقعو مٽائي قبر ۾ وڃڻ اڃا بهتر. ٻڌو ٻڌو. رب ٿو فرمائي سڻ، قيامت واري ڏهاڙي سڀني کان پهريان پهريان قبر مان اٿڻ سڀ کان بهتر. ڪهڙي نموني ٿا ڏسو؟ حوض ڪوثر تي بيهي ڪري پنهنجي امت کي حوض ڪوثر مان سون جا پيالا ڀري ڪري پيارڻ اڃا بهتر. سڻ، او منهنجا دلبر، مقام محمود توکي جنت ۾ ڏينداسين اڃا بهتر. سڻ، ولسوف يعطيک ربک فترضي، ايڏو ڏينداسين، ايڏو ڏينداسين، ايڏو ڏينداسين، تون راضي ٿي پوندين. توجه ڪر، ايڏي مون ڏي نظر ڪر، گهوٽڪي وارو، آدم عليه السلام چئي ٿو، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. ڇا ڳالهه رب راضي ڪر، نوح چيو رب راضي ڪر، ابراهيم نبي چيو ٻچو ڪو رب راضي ٿيو، موسيٰ چيو رب راضي ٿيو، هود چيو جناب يونس نبي مڇي جي پيٽ ۾ چئي ٿو رب راضي ٿيو، يار توجه ڪرو، عيسيٰ نبيء چيو رب راضي ٿيو، اڃا نظر ڪرو، ابابڪر صديق نانگ جا ڏنگ پيو سهي، چري نه پيو، ڇا ڳالهه چي منهنجو رب راضي ٿيو، الله الله، يار توجه ڪر ته عرض ڪيو، سهڻي عمر چيو رب راضي ٿيو، عثمان سائين چيو رب راضي ٿيو، او منهنجا سهڻا علي، او منهنجا سهڻا علي، او مديني جي مير جا برادر، او حسن حسين جا بابا، هي ڇا ڳالهه، مسجد کي ٻوهاري پيو پاڻ ڏي، چي منهنجو رب راضي ٿيو، او ڪربلا وارا شهزادا، تنهنجي لاء نبيء فرمايو، حسين مني وانا من الحسين، حسين منهنجو، مان حسين جو، ڇا ڳالهه، علي اصغر تي علي اڪبر ڪهايو، چي منهنجو رب راضي ٿيو، اي پيرن جي پير سيدنا عبدالقادر جيلاني، محبوب سبحاني، قطب رباني، شيخ يزداني، اسان ديوبندين جو مرشد، الله خدا جي ذات جو قسم، توجه ڪر ته عرض ڪيو، پيران پير رمضان شريف ۾ 60 ختما قرآن جا، ڇا ڳالهه آ، رب راضي ٿيو، عشاء جي وضوء سان صبح جي نماز 40 سال گذري ويس، ڇا ڳالهه آ، رب راضي ٿيو، قلندر ٿو چئي، رب راضي ٿيو، ڀٽائي ٿو چئي، رب راضي ٿيو، گهوٽڪي وارو عالم ٿا چون رب راضي ٿيو، شهيد چئي، رب راضي ٿيو، يار نظر ڪرو، مجاهد چئي، رب راضي ٿيو، هيڏي نظر ڪرو، سخي چئي، رب راضي ٿيو، هيڏي ٿورو توجه ته ڪرو ڪلمي وارو، خدا جي ذات جو قسم آ، هيڏي پڇ، عالمن کان پڇ، حافظن کان پڇ، قاري صاحبن کان پڇ، ڇا ڳالهه آ تو ڏانهن رب راضي ٿيو، الله الله، يار هيڏي نظر ڪرو، توجه ته ڪرو ته عرض ڪيان، خدا جي ذات جو قسم ڏاڍا بي قدرا هو، قدر ڪونهي، بي قدرا، بي قدرا، مان محمد مصطفيٰ جو شان پيو بيان ڪيان، يار توجه ڪر، قائد جمعيت مولانا فضل الرحمان پيو چئو، رب راضي ٿيو، علامه راشد محمود ٿو چئو، رب راضي ٿيو، هي قاري قاسم کان پڇ، هي مهڻا ٽوڻا، هي جلسو ڪرايو اٿئي، هيڏي خلق، چوي ٿو رب راضي ٿيو، قاري خليل احمد صاحب کان پڇ، قاري سعيد احمد صاحب کان پڇ، ڇا مسئلو آ، سڀ چوندا رب راضي ٿيو، اري مان توهان کان پڇان ٿو، پئسا ته نه ملندا، هيڏي جماعت آيا هو، سڀ چوندو قرآن ٻڌي اچو رب راضي ٿيو، الله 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 الله، او گهوٽڪي جا مسلمانو، قيامت واري ڏهاڙي الله چوندو منهنجو محمد راضي ٿيو. نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفی شان صحابه جمعيت علماء اسلام. اهڙي منهنجي سائينء کي تون ناراض پيو ڪرين، جنهن کي الله ناراضي ڪري. تون نماز ڇڏي وئين، نبي کي ناراض ڪئي، ڏاڙهي ڪوڙي محمد کي ناراض ڪئي، مسجد ۾ نه پيو اچين، محمد کي رنجائي. توکي مديني جي مير جو کائڻو نٿو وڻي، پيئڻو نٿو وڻي. توکي مديني جي مير جي پوشاڪ نٿي وڻي؟ توکي مٺي محمد ڪريم جو پاڻي پيئڻ نٿو وڻي؟ توکي محمد مصطفيٰ جو چهرو نٿو وڻي؟ تون چوين مولوي صاحب ڇا ٿو چئين؟ چهرو ڇو نه وڻندو؟ حضور فرمايو هيء ڏاڙهي مان محمد جي سنت. سبحان الله. پر هڪ نبيء جي نه ڇو سوا لک نبين جي سنت آ. سبحان الله. مديني جي مير کي وڻي پئي توکي نٿي وڻي، نه نٿي وڻي تڏهن ٿو ڪوڙائين. ناراض نه ٿيجو. تون پاڻي بيهي ٿو پيئين، ويهي پيئين، محمد ويهي پيئندو هو. توکي حضور جو پيئڻ نه وڻيو، تون ماني بيهي ٿو کائين جانورن وانگر، سائينء جي سنت جي مطابق توکي ماني نه وڻي، توکي پوشاڪ نه وڻي، مان توکي عرض ڪرڻ آيو آهيان، رڪس تو ڪيا هي؟ ربيع الاول جو مهينو آ، ابي اما جي عزت ڪر، اوڙي پاڙي جو خيال ڪر، علماء جو قدر ڪر، ٻچن کي قرآن پڙهاء ۽ مديني جي مير کي راضي ڪر، محمد کي راضي ڪندين، الله توکي راضي ڪندو. اڙي سائين کي ته صحابه ته صحابه. صحابه ته صحابه. محمد مصطفيٰ جي نبوت جا گواهه صحابه. هي دين ساڻ قرآن صحابه پهچايو. پر ٻڌو گهوٽڪي جا مسلمانو، انهن ته ٻچا ڏنا، انهن ته مال گهوريا، مرد ته مرد پر مايون به محمد جي دين جي بلندي جي لاء ٻچا قربان پيون ڪن. وڏن محبت ڪئي پر يار يهودي جو ٻارڙو آ ننڍڙو ڪافر جو. يا افطار کي ڇڏيو ڇو نٿا؟ وچ ۾ ويٺا آهو هتو گهرائي ٿو. هو هتو افطار اهو هليو آ هت آيو هي قرآن نٿو وڻي. افسوس آ مان کي توهان تي. هتو افطار هليو آ اهو گهمندو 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 هتي ڦر هاڻي وچ وائز ۾ نه پائون الله جو نالو. جلسن کي مذاق نه سمجهو، مسخري نه سمجهو، خدا جو نالو اٿو. قرآن کي رسم نه سمجهو، ڪجهه آيا هو ته کڻي وڃو، خالي نه وڃو. جيڪي ڪلهه ها اڄ ناهن، جيڪي اڄ ها صبح نه هوندا. پنهنجي دل کي نرم ڪر، قرآن ٻڌ، روئندو وڃ. هيڏي نظر ته ڪر نه، ننڍڙو آ يهوديء جو ٻار. پيء ٿو چويس، وڃ مديني جي بازار مان سودو خريد ڪر. آخري ڳالهه هلندي هلندي هيڏي هيڏي کل نه هو، کل نه هو، صوفي کل نه. ڏوهه اٿئي ڏوهه، الله جو قسم ڏوهه. واعظ ۾ کلڻ ڏوهه اٿو، گناهه اٿو. توهان کي مرضي. واعظ مان قرآن ٿو پڙهان نه. مديني جي مير آمنه جي لال امام الانبياء مسجد نبوي ۾ ويٺا ها. سبحان الله سبحان الله. ناراض نه ٿيجو منهنجي واعظ ۾ نه کلو. ها بس باقي تنهن جي مرضي. ٿورو بس ٿورو بس آخري ڳالهه ڪيان حضور سان محبت ڪر ٻيڙا پار ٿي ويا. ها نه ٿيني. ته پوء مون کي ميار ڏجانء قيامت جي ڏهاڙي ته دنيا ۾ ڪوڙ ڇو هنيائين؟ محمد سان پيار ڪر جنت نه ملئي ته چئجانء. محمد سان پيار ڪر رب راضي نه ٿئي ته چئجانء. مديني جي مير جي سنت جي مطابق زندگي گذار رب راضي نه ٿئي ته چئجانء. شرط ئي ٿئي جنت شرڪ نه هجئي توحيد وارو آ جس دل ۾ محمد ڪي الفت نهين هي مسلمانو سمجھ لو ڪه قسمت ۾ جنت نهين هي ننڍڙو يهودي جو ٻار آ پيء ٿو چوي سودو وٺي هلندي هلندي هيئن جو گذر ڪيائين. سائين جن پنهنجي صحابه سان گڏ ويٺا ها، چوڌاري صحابه وچ ۾ چنڊ محمد. سبحان الله. چمڪي. هي ڇوڪري جو آواز ٻڌو. سڌو آيو. سائين جي ڪچهري ۾ صرف مديني جي مير جي چهري کي پيو ڏسي. سبحان الله. شام ٿي وئي، ابو چي ڇورو الائي ڪاڏي ويو. شام ٿي آ هٿڙا سک. پيء ٿو چئي، ٻچڙا سودو. چئي ٿو منهنجا بابا يار مان کان تنهنجو سودو وسري ويو هو، مان پنهنجي لاء سودو خريد ڪري آيو آهيان. ڪاڏي وئين هين؟ ابا مان محمد ڪريم جي ڪچهريء ۾ ويو هيس. ابو ٿو چئي، پٽ نه نه. هاڻي نه وڃ. چي بابا ويندم چئي نه نه هي ٻڪريون ڪاهي جبلن ڏي وڃ. الله الله هيء ٻڪريون ڪاهيندو جبلن کان ڦيرائيندو باغ ۾ ڇڏي ٻڪرين کي الله جي حوالي ڪري ننڍڙو معصوم ٻچو محمد مصطفيٰ جي ڪچهري ۾ ويهي محمد جا ديدار پيو ڪري. بس ڳالهائي نه پيو. چلو ڏس. حضور جو چهرو به ته هو. واحسن منک لم تر قط عيني واجمل منک لم تلد النساء خدا جي ذات جو قسم آ حضرت حسان چوي ٿو او منهنجا سائين تو جهڙو سهڻو اڄ ڏينهن تائين منهنجي اکين نه ڏٺو ها تو جهڙو سهڻو ڪنهن ماء پٽ ئي نه جهڙو. چئي ٿو، جبريل آيو چوي ٿو، حسن محمد جي تعريف ڪر، الله وبعيني الله الله، خدا جي ذات جو قسم هي ديوبندي روز ناموس رسالت، تحفظ ختم نبوت، جمعيت وارن جا جلسا، شان مصطفيٰ جا جلسا روز ٿين ٿا، جو ديوبندين کي رب وڌايو آ. نبي ۾ ڪوئي عيب ڪونهي، نبي ۾ ڪوئي عيب گهڻا ماڻهو چون. وهابي نبي جا عيب ٿا ڳولين. اڙي عبدالجبار جا ڪو عيب ڳولي، عبدالجبار جو عقيدو آهي ته مون ۾ عيب ٿي سگهن ٿا. جيڪو ڳولي ان جو به عقيدو آهي. پوء چوندو آهيانس عيبن ڏي نظر نه ڪر يار چڱايون به ڏس. مان عيب ٿا هڻان. هو جيڪو ٿو چوي هو ته هي وهابي نبي جا عيب ٿا ڳولين. ان جو عقيدو آهي ته عيب اٿس. تڏهن ٿا ڳولين. ديوبندين جو ترجمان قرآن مٿي تي باوضو ويٺو آ، هاڻي نماز جماعت سان پڙهي آيو آ. اسان جو عقيدو آ الله لا شريڪ، قرآن لا ريب، محمد بي عيب. الله جو ڪوئي شريڪ ڪونهي، قرآن ۾ ڪوئي شڪ ڪونهي، مٺڙي محمد ۾ جو ڪوئي عيب ئي ڪونهي. عيب ڪونهي ته ڇا ڳولينداسين؟ اسان جو عقيدو آ اسان جو نبي عيبن کان پاڪ آ. اسان جو نبي عيبن کان پاڪ آ. ويهي ويهي ڪچهري سائين جو چهرو ڏسي ڏسي وري جو گهر وڃي نه ٻڪريون جو ڪاهي وڃي. هو کير ڏينديونس هيڪوڻ سائين جي ڪچهري کان بعد جو وڃي ته کير پيجنس ٻيڻ. پيء پيو چوي ايڏانهن وڃ نه. ابي کي خبر نه ڪاڏي ٿو وڃي. ايڏانهن وڃ چئي بابا ايڏانهن وڃ چئي ها ايڏانهن وڃ ايڏانهن نه وڃ. ڪا سائين بس ايندو هو چلو حضور جي چهري کي ڏسندو هئي. سبحان الله. حديث ۾ آ احدب العين حسن الفم حسن اللحيه طعم الاذنين احسن الناس لونا سهڻن اکين مبارڪن وارو. صحابي ٿا چون سائين جي اکين کي ڏسندا هئاسي چون سائين هاڻي سرمو پائي آيو آ حالانڪه پائي نه آيو هو چون محمد کي ڪجل پاتل هوندو. سبحان الله. ها سهڻن اک سهڻن چپن مبارڪ سهڻن ڏندن مبارڪن وارو. چمڪ ڏندن مبارڪن جي مرڪندا ها ته چئو نور جون لاٽان نڪرنديون هيون. اما شاهه فرمائي ٿي سوئي ڳولهي ورتم گهوٽڪي جا مسلمانو اسٽيج تي عالم سڳورو اچي ويو آهي مان جلدي پنهنجو موضوع پورو ڪيان آخري ڳولهه ڪجهه ڏينهن ته ننڍڙو نه پيو اچي سائين فرمايو او ٻچڙو هي ننڍڙو اچي پيو ڪاڏي؟ سائين يهودي جو ٻار هو. سائين ٻڌون ٿا بيمار. سائين سڪرات. سائين فرمايو هلو ته پڇي اچانس. الله الله واه نبي شفيق نبي همدرد نبي وفادار نبي منهنجا سائين مان گهوٽڪي وارن کي تهڙيون ڪهڙيون ڪهڙيون همدرديون ٻڌايان، ڪهڙي رحمت ٻڌايان، ڪهڙا اخلاق ٻڌايان، سائين مان کي طاقت نه آهي، رب ٿو چئي لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم الله پاڻ ٿو چئي وما ارسلناک الا رحمة للعالمين رب پاڻ ٿو چئي. وانک لعلي خلق عظيم حضور جي رحمت، حضور جا اخلاق. عبدالجبار کي طاقت نه آئي، سائين فرمايو هلو پڇي اچوس. يهودي جي ٻارڙي کان دروازو کڙڪايو، يهودي نڪري آيو، ڏي حوال سائين منهنجو پٽ بيمار سڪرات ۾، اکيون ڇت ۾، سائين توهان کي ڏاڍو سنڀالي پيو. الله الله سائين فرمايو دروازو کول پنهنجي عاشق جو ديدار ڪيو. ٻڌو گهوٽڪي جا مسلمانو دروازو کلي ويو، رحمت جا قدم پهچي ويا، سڪرات ۾ سولائي ٿي وئي، عاشق جي سامهون معشوق جو چهرو اچي ويو. الله الله اکين مان نير نڪري ويا، چپن تي مرڪ اچي وئي. سائين جن ڳالهايو، او ٻچڙا يار اسان جي ڪچهري ۾ تون ايندو هين، يار ڪلمو ته ڪونه ٻڌائي، يار هاڻي ته تنهنجو دنيا مان وڃڻ پٽ تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا وهو العزيز الغفور پٽ برڪت واري ذات رب جي جنهن جي هٿ ۾ ملڪ پٽ موت حياتي جو مالڪ رب پٽ تون وڃين ٿو آخر ۾ مون کي راضي ڪر ڪلمو ٻڌاء قيامت جي ڏهاڙي رب کان جنت وٺي ايندين پيء ڏي ڏٺئي ابو راضي الائي ناراض الله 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 ان جو بابو روئي چيو ٿو او منهنجا ٻچڙا يار ڳالهه ٻڌ منهنجي قسمت مون سان منهنجي قسمت ۾ ڪلمو نصيب آهي الائي نه يار محمد مهربان نبي ٿئي وفادار ٿئي يار محمد کي ناراض نه ڪر راضي ڪريس هيڏو منهن ڪري وضحيٰ واري چهري ڏي ڏسي چپن تي مرڪ هڻي ڇا ٿو چئي اشهد اشهد الله اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله هيء جو ڪلمو پڙهي روح پرواز ٿي ويو. گهوٽڪي جا نوجوانو پڪو ٻوڙو مسلمانو يهودي جو ٻار ننڍڙو ٻار هيء جو ڪلمو پڙهي ننڍڙو روح نڪتو پيو وڃي پر محمد ڪريم جا ڪلما پڙهندو پيو وڃي. سائين فرمايو تنهنجو ناهي اسان جو آهي. کڻوس. غسل ڏياريوس، ڪفن دفن جو بندوبست ڪيوس. صحابه چوندا يا رسول الله نئون ڪپڙو ڪونهي. سائين فرمايو نئون ناهي ته محمد جي مزمل واري چادر وارو ڪفن پهرايو. جس دل ۾ محمد ڪي الفت نهين هي. مسلمانو سمجھ لو ڪه قسمت ۾ جنت نهين هي. اگر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا تو گلي ۾ ڊال لو طوق محمد ڪي غلامي ڪا. زندگي باقي ملاقات باقي وما توفيقي الا بالله.